اے میرا چھوٹا بھائی ہے، میاں محسن علی قریشی دا خون ہے۔ تساں میرے اتے پچھلی دفعہ اعتماد کیتا ہئی، میں نواں بندہ ہامی، لیکن میں تہاݙے اعتماد تے ٹھیس نہیں پہنچائی۔ ایویں ہی میں تہاکوں گزارش کریساں کہ میرے بھائی دا ساتھ ݙیوائے، ایکوں کامیاب کرائے، انشاءاللہ اے وی تہاکوں مایوس نہ کریسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جیڑھی گندی سیاست ہے، ناجائز پرچیں دی، قبضیں دی، ایندا خاتمہ کریسوں، کرپٹ مافیا دا خاتمہ کریسوں۔ انشاءاللہ علاقے دے وچ اچھے افسران گھن کے آسوں تے امن قائم کریسوں انشاءاللہ۔ کیوں بھراوو، 8 فروری کوں سارے ساتھ ݙیسو؟ انشاءاللہ۔ چارپائی دے حلقے کوں کامیاب کریسو؟ انشاءاللہ۔ ہݨ جتنی تے ملک صاحب ݙسیندے پئن، میں آپ وی پتل وستی دی حالت ݙٹھی، سیوریج دی وی تے نکاسی دا نظام وی درہم برہم۔ انشاءاللہ اے مسئلہ وی تہاݙا پتل وستی دا سیوریج تے نکاسی دا وی حل کریسوں۔ تے باقی جیڑھے امیدوار کجھ ہن جیڑھے عمران خان دی تصویر لئی ودن، ساوا تے رتا رنگ لئی ودن، انہیں کولوں بچائے، جعلی کرنسی ہے۔ عمران خان دا امیدوار صرف میاں احسن ہے۔ انہیں علاوہ اگر کہیں کوں ووٹ پیسی تو ایویں سمجھو کہ شیر دے کھاتے۔ عمران خان نے واضح طور تے اعلان کر ݙتے کہ اگر کوئی پارٹی دا مخلص ہے، میرا اگر کوئی سپاہی ہے تو میرے امیدوار دے حق وچ پے ونڄے۔ میں انہیں لوگوں کوں دعوت ݙیساں جیڑھے عمران خان دے ناں تے ووٹ منگدے ودن کہ اگر تساں عمران خان دے مخلص ہیوے تے عمران خان دے امیدوار دے حق وچ پے ونڄو۔ لوٹے نہ بݨو، عمران خان نال غداری نہ کرو کہ تساں عمران خان دے کوئی مخلص کائنی۔ تے بھراوو، خیال کرائے انہیں جعلی کرنسی دا، جیڑھا انہیں کوں ووٹ پوسی او شیر دے کھاتے وچ پوسی۔ تے میکوں یقین ہے کہ تساں آپ وی ایں ڳالھ کوں سمجھدے وے، سارے کولوں زیادہ تساں سمجھدار ہو۔ انشاءاللہ اساں اپݨا ووٹ ضائع نہیں تھیوݨ ݙیوݨا۔ قیدی نمبر 804 دے کھاتے وچ پاوݨے تے 8 فروری کوں ببر شیر کوں اڈیالہ جیل وچوں رہا کراوݨے۔ جی ہاں۔ اور جتنی محبت عمران خان دے نال ہے، اتنی زور دا نعرہ لیسو۔ پتل وستی تک آواز بڑھنی چاہیے۔ عمران خان زندہ باد!